بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين مجالس شهر رمضان المجلس السادس عشر الدرس 33 في الزكاة أسراس يوم مجلس يمدرسوا زكاة بتملكتنا زكاة بديناتين تلك درجة يلو نو أحد أركان الإسلام نو اسلمنا كتا مسألة باتشو كتا قاقوم باتشو مسألة وسط عندنا زكاة بتملكتنا يداس سالمالتنا مقبعو لي شيخو من الالو الحمد لله الذي يمحو الزلل ويصفح مسقال لزاجتا يقبو الذي يجتا يمحو يمي دمسسنا يمي سرز يوانا الزلل من شراتة مالتنا أن توسي شراتة سيساسات يعني من شراتة يمي سرزنا يمي دمسس له نوجتا مسقانا يقبو ويصفح يكري يميالف يهونا مالتنا يقرباي يهونا يميالف لهونو جتا ويغفر الخطأ أي خطأ مالتنا خطأ مالت ستتوكلم بيكرتا يميالف لهونو جتا ويسمح كل من لاذ به أفلح ويغفر الخطأ ستتني كريمنا ويسمح أولا بيكرتا يميالف مالتنا كل من لاذ به أفلح كل من سهل لاذ يتتقى أن يشيش يتتقى ونبي الله سبحانه وتعالى يتتقى أفلح سكتا ما يهنلن وكل من عامله يربح وكل من عامله نعم كالله سبحانه وتعالى قرأ قبيت يا درجة الله يعزون ملكم سرع بمسرات كالله قام قبيت يا درجة مالتنا يربح ترفع ما يهنل أي كسر مالتنا ترفع ما يهنل أي كسر رفع السماء الله سماين أقوانا كفى درجة بغير عمد ياله مسسو مالته الله سبحانه وتعالى سماين كفى درجة بغير عمد ياله مسسو سماين أقوانات كفى درجات مالتنا فتأمل والمح إلى فتأمل الله سبحانه وتعالى سماين ياله مسسو أقوانات كفى درجات فتأمل اسكي رقابله أستول أجناز بأنت يسولج هي والمح مالت باينهم تملكت مالتهم والمح لمح مال بمعنى أبصر اسكي باينهم تملكت سماين رقابله أستول الله إن داقوانات الله سبحانه وتعالى إن تكف إن درجات مالنو فتأمل والمح باينهم اسكي رقابله تملكت مالتنا وأنزل القطر الله سبحانه وتعالى زنابا أورد قطر مالت زناب مالتنا زنابا أورد فإذا الزرع في الماء يسبح فإذا الزرع الله سبحانه وتعالى زنابا بميا ورد بجزية بميا زل بجزية فإذا الزرع ودعونو أزمرو مالتنا أزمرو في الماء بوهوس يسبح يوانيال يسبح مالت سوان يتايال نعم زرع بأزمرو يوانيال كبريوش نعم يزرعلو مالتنا زناب سيورد مالتنا فإذا الزرع في الماء بوهوس يسبح يوانيال سبحان الله والمواشي انسساوش مالتنا كبتوش باتكري انسساوش بعد الجدب كدرك بهالا كراهب بهالا جدب مالت درك راهب مالتنا كراهب بهالا انسساوش في الخصب بمتشوتنا بتقابوست مالتنا تسرعو نعم يجد قالو مالتنا يقطعلو يسمرالو زناب الله سيازن مالتنا انسساوج المواش انسساوج بعد الجدب كراهبنا كدرك بوالا جدب مالت درك رحم مالت في الخصبي خصب مالت اقاب متشوت مالتنا بمتشوت وسط تسرحو يوانيالو مالو يقطعلو يسمرالو مالتنا وأقاملو ورق على الورق تسبحو وأقام الله أقوم إليه الورقة ورق بلو مالت ارقم مالت ارقم الورق نعم بضم الواو مالتها هي الحمام ارقم مالتها ارقم الله
ቀጥ ብላ እንድትቆም አደረጋት ማለት ነው አለል ወረቂ በዛፍ ቅጠል ላይ ማለት ነው ወረቅ ማለት يعني ወረቁ الشجر በዛፍ ቅጠል ላይ እንድትቆም አደረጋት በራሪዋን እርግቧን تسبح الله የምታጠራ ስትሆን ማለት ነው ምክንያቱም በእያንዳንዱ ነገር አላህ Subhanahu Wa Ta'ala ያጠራሉ ከማይገባው ጎደሎ ባህሪያት አላህን ያጠራሉ ነገር ግን እንዴት አላህን እንደሚያጠሩ እኛ አናውቀውም እንጂ ማለት ነው አይና ምናሉ وأقام ورق ማለት حمام እርግብን አላህ Subhanahu Wa Ta'ala የበራሪ አይነቶች ናቸው እርግብን አላህ عز وجل አቆማት እንድትቆም አደረጋት አቅሙን ሰጣት على الورق እዛ ቅጠል ላይ ማለት ነው ቅጠሏ ላይ ትቆማለች ማለት ነው ሱብሃንአላህ የሰው ልጅ ሊቆም አይችልም ቅጠል ላይ እዛ ቅጠል ላይ تسبح الله يمتطر ستون اغنى الله ሀብታም አደረገ وافقر الله سبحانه وتعالى دهم አደረገ الله عز وجل ሀብታም አደረገ دهم አደረገ ይላል وربما كان الفقر ድህነት ሊሆን ይችላል اصلح ለሰው ልጅ የሚበጅም ሊሆን ይችላል ድህነት ለሰው ልጅ የሚበጅም የሚሆንበት ጊዜ አለ ጥሩ ድህነት የሚሆንበት ጊዜ አለ ማለት ነው فكم من غني سنتنا سنت حابتام ነው ያለው طرحه الاشر ትዕቢት የጣለው የሆነ الاشر ማለት ትዕቢት ማለት ነው ትዕቢት የጣለው የሆነ والبطر ኩራት የጣለው የሆነ اقبح مطرح መጥፎ ከሆነ نعم ሁኔታ ላይ የጣለው የሆነ ስንትና ስንት ነው ያለው ማለት ነው መጥፎ በሆነ መልክ نعم የጣለው ማለት ነው فكم من غني سنت حابتام ነው ያለው وطرحه الاشر تئبيت يطالو يهونه والبطر كرات اقبح مطرح مطفو يهونه اطاطال يطالو يهونه سنت ነው ያለው ማለት ነው ስለዚህ ድህነት ለሰው ልጅ نعم የሚጠቅምበትም አጋጣሚ አለ ማለት ነው هذا قارون ለምሳሌ ይሄን ቃሩንን ብንመለከት መለከል كثيرا ብዙ ንብረት نعم የተቆጣጠረ ሰው ነበር هذا قارون ملك كثيرا قارون ማለት كان من قوم موسى كموسى ህዝቦች ውስጥ አንዱ ነበር ከሙሳ ህዝቦች ውስጥ አንዱ ነው ቃሩን ملك كثيرا ብዙ ንብረት ነበረው لكنه ነገር ግን بالقليل በጥቂት እንኳን ማለት ነው لم يسمح መለገስ አልቻለም ማለት ነው አልለገሰም አላህ በሚወደው ነገር ላይ በጥቂት እንኳን መለገስ አልቻለም ለአደጋ نعم لأدقاء أقالته مالتنا هذا قارون ملك الكثير لكنه بالقليل لم يسمح نعم تكت نقوم بس أسأل شلم مالتنا الله من يودو من قبل الله تقدره له أركبه بتيانا تلش تكت نقول نقوم ملقس على الشلم مالتنا نبها تقوما تدرج اللت مالتنا قارون تقوما تدرج اللت مالتنا تملس كله بتمت كملس تباله مالتنا فلم يستيقظ قل كنقلفو لي برق قال سالم مالتهم نبها يو كنقلفو اندي برق تدرج كان لبت امة اندي ملس مانو قل فلم يستيقظ لينقع لي برق قال سالم قارون مالتهم دعاء تدرج لك ان موسى دعاء درجوا قل لي قبل السلام ولما فلم ينفعه اللوم لك ولما مالت توقس مالتهم من اللوم مالتنا توقس قارون مالتنا لما يميلو مغير ነው ላማ የላማ مغير ማለት يعني قال قيل እንደሚባለው ማለት وقيل እንደሚባለው ነው ወሊማ የሚለው ሊማ ተወገዘ ወሊማ ስንል ዋዋ አጥፋነች ወሊማ ተወገዘ ግን فلم ተወቀሰ ማለት ነው ተወቀሰ فلم ينفعه اللوم ወቀሳ ግን አልጠቀመውም ቃሩንን ማለት ነው ሀብት አጠፋው ማለት ነው إذ قال له قومه ህዝቦቹ ባሉት ጊዜ ማለት ነው لا تفرح أتكرارا بلو بالوت جزء وقصود باك أتكرارا بحبت أتفوكس تو باك بلو وقصود نجا قلي تقمال سلام تبي هذا الرجل تقومون كترفوا ما برجع قال سلام قارون ملك نبيها فلم يستجد ولما فلم ينفعه اللوم إذ قال له قومه وقت بالوت جزءنا يتوقسوا منهم لا تفرح أتكرارا بلو بالوت جزء قلي تقمال سلام أحمده الله سبحانه وتعالى أمد سؤالهم ما أمسى النهار وما أصبح بمشي قطر مالتنا كانوا بمشي قطرنا وما أصبح بنجا قطر مالتنا أحمده ما أمسى النهار كانوا بمشي قطر الله نعم سجنوا له وما أصبح كانوا بنجا قطر لو طاعت ما تمالتنا وأشهد أن لا إله إلا الله الغني الجواد
كالله سبحانه وتعالى بحق يملك أملاك يلبيه مسكر على شكالون الغني هبتم سيهون مالتنا الجواد الشري هنا جيت الله منه من بالعطاء الواسع سفي ونسط وتاوت يلقس سيهون من لقس مالتنا الله يلقس هنا جيتانو بالعطاء بسط وتاوت الواسع شفاف في هنا ست وتاوت يلقس هنا جيتانو وأفسحا سفي أدرقهم يسد هنا جيتانو مالك سفافي هونو ستوتاتين يسدنا وأفسحا اسم بسفات لقصوا على مالتنا وأشهد أن محمدا عبده ورسوله محمد يا الله سبحانه وتعالى أقل قائمنا ملكتنا ناتوبية مسك قال ستقاله الذي جاد لله لا الله يلقسه هنا بنفسه نفساتشون لا الله سلو يلقسه وماله نمرتاتشون وأبان الحق حقا يبرار يسون ملكتنا عليه الصلاة والسلام وأوضحا دف أدرقوا نعم يسكمتوا سيهونوا مالتنا صلى الله عليه وعلى صاحبه أبي بكر يا الله صلاة بملكتني ولا يورد فبالنجراتهم أبو بكر ويبارك لي الذي يا أبو بكر لازمه ملكتني أطلقوا يا سيهونوا حاضرا كتمام مستون وسفرا بجوز لي مالتنا بكتمام يهون جوز لي ملكتني عليه الصلاة والسلام أطلقوا بيازوتم لي مالتنا ولم يبرح يالتوجدوا سيهونوا عندك أنقا ألتوجدهم كملكتنا عليه الصلاة والسلام قرأ كما هو مالتنا وعلى عمر بعمر بلاي الذي يا عمر لم يزل يتوجد سوى في إعزاز الدين دين يبلاي بما أدرك رجال مالت دين يبلاي بما أدرك رجال عندك أنقا يالتوجد سوى مالت إعزاز مال دين يبلاي مالك مالت يكدحو يميل فانا يمين جلاتا كما هو مالت يكدحو مالت يمين فانا يمين جلاتا دين يبلاي بما أدرك رجال يمين جلاتنا يمين فاكمون يالتوجدوا بونس عمر لي وعلى عثمان بعثمان بلاي الذي يا عثمان أنفق الكثير بذو يوطيهون مالتنا في سبيل الله فالله سبحانه وتعالى من قال لي بركات نبرت يوطوبهونت بعثمان بلاي مالتنا وأصلح يستكاكلوا شوش يبجي نقر يلجسوا يهونوا مالتنا وعلى علي بعلي بلاي ابن عمه النبي عليه الصلاة والسلام يا أبو ساتشو بونس مالتنا وأبرأوا نعم راساتشو يبقى نسوه بهونوتن بعلي لي ممن يغلو فيه علي بتملكته جنبر يميالفو كهونو سويش مالك علي بتملكته سويش جنبر الفوات علي أملاك نو يميلو سويش نبرو بوقتو يقاتلواتشو بسات مالتنا علي سويتشو أنت فتارياتنا أنت سيلقاش لن يمتلقسنا إيالو يلو نبرا سلذي وأبرأوا يبقى نسو يهونو ممن كسو يغلو دمبر يملف كون سو فيه علي متملكته أو يقدحوا ويمدمون كم يتشو تملكه علي يمتشو نسو تالو كالنظام نعم نسو يهونو خوارجوت مثالي علي يتشالو علي كافر لالو خوارجوت كالنظام نسو يهونا عندهم بعلي لا يدمو علي نعم يمياملكو سوتش علي كبر كف يادرقوالو كالنظام نسو يهونا مالته وعلى بقية الصحابة بالتقصد صحابة بلا عنده صلاة ورد والتابعين لهم بإحسان الناس بملكام يتكتلوا تبونتم وسلم تسليما الله سلام مورد يورد إلى إخواني ودموت إلى الشيخ ابن عثيمين رحمه الله تعالى قال الله تعالى الله سبحانه وتعالى أن بلال وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك الدين القيمة وما أمروا أن تعززهم إلا ليعبدوا الله اللي يملك تنجي مخلصين أتري وجهنوا له لا الله سبحانه وتعالى الدين دين الله سبحانه وتعالى أتري وجهنوا انجمالتنا حنفاء أتتج وجهنوا ويقيموا الصلاة صلاتهم أستكاكلوا زواتر لسجد جد ويؤتوا الزكاة زكاة لستنجد وذلك يهدق مو يتزرزروا يتدكسوا الله سبحانه وتعالى قد تتميتنا عاطري وتنا الله المملكاتهم صلاة أستكاكلوا دنبون تطبقوا زوات المسجداتهم زكاة المسجداتهم مالك وذلك يمنوا دين القيمة قد تتنيونا تككلنيو هايمانوت نويلا قد تتنيونا تككلنيو هايمانوت نو وقال تعالى بكتاو القرآن قسم الله اندهلال وأقيموا الصلاة صلاة بتجري ملكو سجدوا مسفرتنا مواساتشو دنبون تطبقاتشو زواتر سجدوا لك وأتوا الزكاة زكاة نمسطوا وأقرضوا الله قرضا حسنا وأقرضوا الله لا الله سبحانه وتعالى أبدروا لك
وأقرضوا الله لله سبحانه وتعالى أبدروا قرضا حسنا ملكم بدر أبدروا ملكم بدر الله سبحانه وتعالى أبدروا لك وأقرضوا الله لله أبدروا قرضا بدر أبدروا حسنا ملكم هنا بدر أبدروا وما تقدموا لأنفسكم بنفسكم يمتاز قدموا تلال من خير كملكم نجر لنفسكم يمتاز قدموا تجدوه تاجنوا تلاته عند الله كالله ذي تاجنوا تلاته هو أرسلكم خيرا يتشالنا وأعظم أجرا بمن دوم تعلق هنا الله سبحانه وتعالى ذي تاجنوا تلاته إلى الله أكبر نعم لا الله سبحانه وتعالى بلو سويت مالتنا የሚያስቀድሙት ነገር ለነፍሶቻቸው ማለት ነው ለአላህ ብለው የሚሰሩት نعم ነገር ትልቅ ደረጃ ያለው መሆኑን ሲገልጽ አላህ ምን ይላል وما تقدموا የምታስቀድሙት لأنفسكم ለነፍሶቻችሁ من خير መልካም ነገር ከመልካም ነገር تجدوه ያን ለነፍሶቻችሁ ያስቀድማችሁት መልካም ነገር ታገኙታላችሁ عند الله كالله ዘንድ هو እርሱ خيرا የተሻለ ሆኖ ታገኙታላችሁ وأعظم يلاكم وتعالى أجرا من دو مالتهم واستغفر الله سبحانه وتعالى مهرت كما صنوت مهرت لمنوت وقال تعالى وما أوتيتم من ربا وما آتيتم من ربا ليربو في أموال الناس فلا يربو عند الله وما آتيتم من زكاة تريدون وجه الله فأولئك هم المضعفون وما آتيتم أن أنت يمتلقنا يمتلقسوا تلال من ربا كريبا مالتنا كريبا أن أنت يمتسبت يهون وسقطا مالتنا لسوج شابدروا ربان أسبوا يسطوا نبرا وما آتيتم من ربا كريبا أن أنت يمتسبت سقطا يمتسبت يهون مالتنا ليربو في أموال الناس بسوج جنزبوت وس يجمر زند يعني متنو تشمرو تملاش يهون زند እናንተ ጋር ማለት ነው በወቅቱ ዘካ ማነው ሪባ ብር ይሰጣሉ ሲሰጡ ግን ለምሳሌ 100 ብር ያበድሩ ነበር በወቅቱ ማለት ነው ሲያበድሩ ግን 120 ወይም 200 ሆኖ እንዲመጣ በማሰብ ማለት ነው በዚህ መልክ የምትሰጡ ሲሆነው ማለት ነው وما آتيتم እናንተ የምትሰጡት ማለት ነው نعم الربا كربا نعم يمتاسبوت سطوتا مالتنا ليربو يجمر زند مالتنا في أموال الناس بسوت جنزبوت وس يجمر زند يعني متنو تشمرو تملاش يهون الله زند مالتنا يهي عندها لو فلا يربو عند الله كالله زند من دا عياس جنيم الله زند يجمرم كيسارا نو يميمتاونو عندها لو يمياسكتلو كيساران زي الله سبحانه وتعالى زند من اللي يجمروا نجار يلم مالتنا بوقتو هنن سوت يتكمو سلنا بران ربا بديناتين اجي وطن يتوجد نجار هنو يالا سوت بوقتاتين اللي يقلقلوا سوتين النالة أي نعم وما آتيتم من ربا كربا نعم كربا أن أنت يمتسطوت يهونو إليك يمتسطوت يهونو مالك إيه بشريعة يتوجد هنو إيالا سوت كن إيه نجر يتقاموا تنبرا يعني وما دفعتم من أموال إلى أحد من الناس بغية أن يردها إليكم بزيادة الملك وما آتيتم يملو بمعنى وما دفعتم يمستطوت مالتنا يمستطوت من ربا كربا يمستطوت ግን ምን አስበው ሊርቦ ማለት መጠኑ ጨምሮ ተመላሽ ይሆን ዘንድ ማለት እንዲህ ያለው فلا يربو عند الله فلا ينمو أجره عند الله كالله زند من داو أي تشمرم من دا كالله قام أي أسجنم فلا ينمو نعم أي فافام أي تشمرم ملتنو أجره عندهم سويو تتياكي ونال نعم أساتنا متبقوا ولد يبلا سلهنا ملتنو فلا ينمو أجره عند الله أجر الله قام أي تشمرم ملتنو
طيب فلا يربو عند الله وما آتيتم قنا يمتسطت يهونو إلى الله سبحانه وتعالى إن أنت يمتسطت يهونو إلى من زكاة كزكاة يمتسطت يهونو تريدون وجه الله يا الله نفيت بمشاك يا الله نفيت ما يتم بمشاك يمتسطت يهونو كزكاة فأولئك النار للسوج هم المضعفون يتنببر من دا يميا جنيوت إن رسوناتشو يتنببر يونن من دا يميا جنيوت إن رسوناتشو إلى الله سبحانه وتعالى نعم يعني ما أعطيتم من أموالكم إلى من يدفع بها إلى من يدفع بها حاجة أن تشجرون የሚከላከልበት የሆነ ከዘካ የምትሰጡት تريدون بذلك وجه الله لكن يا الله سبحانه وتعالى نسيت ما يتم በማስተማለት ነው لا تريدون منزلة ولا مثوبة من الناس ከሰዎች የሆነ ደረጃ እንድታገኙ ፈልጋችሁ ሳይሆን የሰዎችን ውዳሴ ከሰዎች ዝና ማግኘትን አስባችሁ ሳይሆን ማለት ነው እንዳሉት فأولئك هم الذين يضاعف لهم الأجر عند الله الله ዘንድ እጥፍ ድርብ የሆነ የተነባበረ ምንዳ የሚያገኙት እነኚህ ናቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala والآيات የመጡት አንቀጾች ሲውጁብ ዘካቲ ዘካን በተመለከተ የመጡ አንቀጾች ዘካ ዋጅብ ግዴታ መሆኑን በተመለከተ የመጡ የሆኑ አንቀጾች وفرضيتها ዘካ ግዴታ ፈርድ መሆኑን በተመለከተ የመጡ አንቀጾች كثيرة እጅግ በጣም በርካታዎች ናቸው ይላል እጅግ በጣም በርካታዎች ናቸው نعم وأما الأحاديث النبي عليه الصلاة والسلام أحاديث بتملكته فمنها ما في صحيح مسلم عن عبد الله بن عمر رضي الله عنهما عبد الله بن عمر يذكر ونفي صحيح مسلم حديث الله عن النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملائكتنا يا الله سبحانه وتعالى ملائكتنا قال عند بلال بني الإسلام على 5 إسلام تمسرت اسلمنا تجنبا اسلمنا تقرقر تمسرت على 5 بامست جنباتوች ላይ ማለት ነው አንደኛ ከነዛ على أن يوحد الله አንደኛው ምንድነው አላህ Subhanahu Wa Ta'ala በብቸኝነት የሚመለክ በመሆን ማለት ነው በሐቅ የሚመለከው አላህ Subhanahu Wa Ta'ala ነውና على أن يوحد الله ተመልከት توحيد مالتنا الله عز وجل بتشني أملاك أدركوا الله بمات بتوحيد الألوهية منون بتوحيد الربوبية بتوحيد الأسماء والصفات بجتنته بتملكنته بسموتنا ببهاياته أتشاي لك ودر لك بتشني أملاكنا بلو بمالك بذل أمنت እስልምና ተመሰረተ ተቆረቆረ አንዱ ይሄ ነው ሁለተኛው ወኢቃሚ ሶላት ናም በተገቢ መልኩ መስፈርቱን አሟልቶ አስተካክሎ ዘወትር በመስገድ ማለት ነው ሁለተኛው ወኢታኢ ዘካቲ ሶስተኛ ዘካው መስጠት ይሄ ማለት ሸይዱም ነው وصيام رمضان بمصوم والحج حج بمادرك بنني بامسو مأذناتوች إسلام تمسرت تجنبا فقال رجل عندي سؤال عبد الله بن عمر يعني حديث النادرو كم لكن يسموتن عندي سؤال الحج وصيام رمضان على يعني على أن يوحد الله وإقام الصلاة وإيتاء الزكاة قالوا على والحج يملون أتقدموا مالتهم والحج يملون أردتنا درجة لا أدرجوا مالتهم سألت سوى يقولون وصيام رمضان مصوم يملون أمستنا لا أدرجوا كلام تكترون ترتبون مالتهم قال ابن عمر منالو لا عند زهير لما ابن عمر صيام رمضان نو صيام رمضان مصوم أردتنا درجة لنا له والحج حج أمستنا لنا له بلو بزملك هكذا لك بزملك سمعته من رسول الله صلى الله عليه وسلم كما لكن يسموه بزملك نوال يتملك سبحان الله كلهم أركانه شنو يالو የእስላም አዘናቶች ነው ያሉ ጾምና ሐጅ ማለት ነው የረመዳን ጾምና ሐጅ የእስላም አዘናቶች ነው ያለ ነገር ግን ቅደም ተከተሉን እንኳን ቃሉን ማለት ነው አይደለም አራተኛ ደረጃ ላይ ያለው የረመዳን ጾም ነው በዚህ መልኩ ነው የሰማሁት ብለው አስተካከሉት ማለት ነው ሱብሃንአላህ ሱሐባዎች ምን አይነት ጥንቃቄ ያደርጉ እንደነበረ በማንኛውም ነገር ላይ ማለት ነው ዝም ብለው እንደፈለጉ ልክ ባሁኑ ወቅት እንዳሉት ጸማማዎች
የሚዘባርቁ አልነበሩም በዛው ከመልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰላም በሰሙት ብቻ ነበር አላህ Subhanahu Wa Ta'ala ይገዙ የነበረው ወሽሪያት በሌላ ዘገባ ሸሃደቲ አን ላ ኢላሃ ኢላላህ ይላል بني الإسلام على 5 قال بوالا شهادتي أن لا إله إلا الله كالله سبحانه وتعالى بحق يعني ملك أملاك يلم يملو يمسك القال وأن محمدا رسول الله محمد يا الله ملك سنيانته يملو يمسك القال يهي إن عندي إيازان صلاة فلت زكاة صوص رمضان عرب حج مستمر الحديث حديث الإسلام الترشح عنه بمعناه يو معناه بترجمه مالك نعم ይሄ እዚህ ጋር ምን እንረዳው ምንድነው አሁን በወቅታችን ሰዎች ተውሂድ የሚባል ነገር እየከፋፈልን እየተለጣጠቀን ነው ይሄ ተውሂድ የሚባለው ነገር ኡማውን እየፈረካከሰው ነው እያሉ የሚያጭበረብሩ ሰዎች ተመልከቱ እስልምና በአምስት ነገር ተመሰረተ ተቆረቆረ ተገነባ ብለው መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም ሲናገሩ على أن يوحد الله توحيد وحد يوحد توحيدا توحيد የሚለው የወሐደ መስደር ነው يوم الكلمة عليه الصلاة والسلام يتنادر في الدينو كأركان الإسلام يمجمر أو توحيد مالته سبحان الله يمجمر أو مالته اسلمنا يتقوى قوامبت اسلمنا يتجنبابت نعم عنده مسألة يتوحيد بالدينو مالنو أكبر مالوش جن توحيد يسلطات تكن يكفافلا إيه نقر من النو كتوحيد وشلال رأسها وقمي إيالو لم يكبر برسوش مرس يهون الزند مالته فالزكاة زكاة إلى الشيخ رحمه الله تعالى أحد أركان الإسلام كإسلام مأذناتوش عندنا ومبانيه العظام بإسلام لا يتللق يهونو مباني وش جنباته وشالو إسلام يتجنب باباته تللق جنباته وشالو كان ذا عندنا أحد أركان الإسلام كإسلام مأذناتوش عندنا ومبانيه مباني الإسلام مالته كإسلام جنباته وش عندنا العظام تللق يهونو جنباته إسلام يتقوى قامبت إسلام يتجنبوا كذا عنده كودك إسلام يفرارسال مالته بنني بامستو مأذنات نو يتجنبوا إسلام يتقاقموا وهي زكاة إلى الشيخ ابن تيمية رحمه الله تعالى زكاة قرينة صلاتي يصلاة بعد ربانتشي يهي مالت بدينه كصلاة تتأمرات سنة ألش مالته قرينة مالت بعد ربا بعد انجرا أبرو يميت أمر مالت يتساسر مالت وهي زكاة قرينة الصلاة كصلاة أمرات متألج في مواضع كثيرة بركات تابوتاني من كتاب الله عز وجل الله قرآن السمانة الله كتاب قرآن بركات تابوتاني أمرات متألج زكاة كصلاة جرى وقد أجمع تلك درجة له زكاة ما نتنو وقد أجمع المسلمون يجارى سمنت أدرقان على فرضيتها زكاة قدتها وهنا إجماعا قطعيا بقرطين النت يسألنا يونا يجارى سمنت الله شمالتنا إجماع قطعي مالت بقرطين النت يسألنا يونا يجارى سمنت الله زكاة قدتها وهنا مسلمون مالتنا فمن أنكر يتقوم يونا سو وجوبها يزكاة قدتها وهنا يتقوم سو مع علمه إياه وقف به زكاة قدتا مون إياوك يتقوم يونسو فهو كافر كهذه ونال خارج عن الإسلام كإسلام يوصل عند أيهود عند نصارى يونال مسلم فتم ولهنا يشلم كإسلام يوصل قدتا مون إياوك زكاة يمكوم يونسو منه نقر قدتا مون إياوك من بخلا يتست يونا زكاة من أركان الإسلام مونون إياوكا كإسلام مأذناتوش عنده مون فرض قدة مونون إياوكا ومن بخلا يسست يهونا بها زكاة كمستت يسست أو انتقصوا ويم يبقد لا يكنس أو انتقصوا يبقد لنا يكنس منها كزكاة شيئا يهون نقر مالكم سيست كنسوا يسست مالكم سيست يبقد لا يهون يسو مالكم أين ويم تراش ملو وملو يسست يهون مالكم سسته አልሰጥም ማለት ግዴታ መሆኑን እያመነክን ጓጓ ማለት ነው ሰሰተ ማለት ነው አው እንተቀሰ ወይም ያጓደለና የቀነሰ ምና ከዘካሽ አንድ ይሁን ነገር ለምሳሌ 500 ብር መስጠት ዋጅብ ሆኖበት ከሆነ ከ500 የተወሰነ ቀነሰ ማለት ነው ለድሆች የሚደርሳቸው 500 ነው ምሳሌ 200 ቀንሶ 300 ሰጠ ማለት ነው ሰጠ ግን ቀንሶ ማለት ነው فهو يسو من الظالمين በደለኞች ከግፈኞች ይመደባል ከግፈኞች ሆነን ማለት ነው المتعرضين
يتقلقوا كهونوت جفنيوت مدبان للعقوبة إلى الله سبحانه وتعالى قطعتنا والنكالي للإقاط مالتنا لا الله إقاطنا نكالمات إقاط مالت ما تقام لا الله إقاطنا للعقوبة لا الله قطعتنا إقاط كتقلقوا تسوتي ونال ምክንያቱም ዘካ ግዴታ መሆኗን አውቆ የማይሰጥ የሆነ ሰው ግዴታ መሆኑን አምኖበታል አይሰጥም ወይ የሚቀንስ ከኢስላም ትክክለኛው አይወጣም ከኢስላም የሚያወጣው ሶላት ብቻ ከአርካን ኢስላም ከማን በተመለከተ ሶላትን ዘካን እንዲሁም ጾምና ሐጅን በተመለከተ ካራቱ ውስጥ ማለት ነው መረጃ የመጣው ትክክለኛ መረጃ ሶላትን በተመለከተ ነው ሶላትን የማይሰግድ ሰው ከኢስላም ይወጣል ና ከአይሁድና ከነሷራ ምንም የሚለየው ነገር የለምና ማለት ግን ዘካን በተመለከተ ዋጅብ መሆኑን የሚቃወም ከሆነ ይከፍራል ከካፍሮች ይቀላቀላል ማለት ነው ነገር ግን ግዴታ መሆኑን ያወቀ መንበኽ ላይ የተሰተ ቢሃ ዘካ ከመስጠት አው እንተቀሰ ወይም ያጓደለ የቀነሰ منها ከዘካ ሸይአን አንዳች ነገር የቀነሰ ያጓደለ ሲሰጥ ማለት ነው فهو سوء من الظالمين كبدلنيوች ይመደባል المتعرضين يتقلقوا كهونوت للعقوبة إلى الله سبحانه وتعالى كتاتمان والنكالين لا الله عز وجل إقاط ملك الله يقطعቸዋል ያጠቃቸዋል ማለት ነው نعم إيه إن يقعدوا سوتين بتملكته ملك وتجب الزكاة زكاة قدتات هنالك زكاة قدتات هنال في 4 أشياء أرات ነገሮች በተመለከተ زكاة قدتا يميونه أرات ነገሮች በተመለከተ ነው زكاة እንደሚታወቀው الركن الثالث من أركان الإسلام نعم ሶስተኛው ማዕዘን ነው الركن نعم الثالث ሶስተኛው ሩክን ነው زكاة ሁላችንም እንደምናውቀው በቁጥር ስንመጣ ከሻሃደተን ቀጥሎ ሶላት ከሶላት ቀጥሎ زكاة ማለት الركن الثالث ይላታል ሶስተኛ ማዕዘን ላይ ያለችው ማለት ነው طيب زكاة قدت يتدرجوا في السنة الثانية للهجرة النبوية النبي عليه الصلاة والسلام مدينة بتسددوا بهولتنيو أمثلين هولتنيو أمثلين طيب إن زكاة كأرات نجروش توجب على وتجب الزكاة في 4 أشياء برات نجروش زكاة طبعا مكة لا يالو قبل الهجرة وقدت يتدرجوا يمين أقوم ماله አዎ በጀመሪያ በተለይ ግዴታ ተደርጓል ነገር ግን መዲና ከሄዱ በኋላ ዘካ የሚወጣላቸው ንብረቶች በዝርዝር ግዴታ የተደረጉት ማለት ነው እንዲሁም ደግሞ ዘካ ሲወጣ መጠኑን በተመለከተ ለማን ነው የሚሰጠው የሚለው በተመለከተ ይሄ መዲና ላይ ነው ግዴታ የተደረገው ነው ዘካ አስሉ ግን ዋጅብ ነው የሚለው በጥቅሉ መካ ላይ ነው ቀብረ ሂጅራ ግዴታ የተደረገው የሚሉ ዑለማዎች አሉ طيب على كل حال ዘካ ከአምስት ነገሮች ትወጅባለች መጀመሪያ ዘካ نعم አምስት መስፈርቶች መሟላት አለባቸው ዘካ ከአራት ነገሮች ትወጅባለች ከማለታችን በፊት ዘካ የሚወጅበው በማን ላይ ነው የሚለውን ማየት አለብን አምስት ነገሮችን ያሟሉ መሆን አለባቸው አንደኛ الحرية ጨዋ መሆን አለበት ባሪያ ዘካ ይወጅበት ገንዘብ የለውማ ባሪያ ሰው ገንዘብ የለውምና ዘካ ይወጅበት ይሄ አንዱ ነው ሁለተኛው አየኩነ صاحب المال مسلما ገንዘብ ያለው ሰው ሙስሊም መሆን አለበት فلا تجب على كافر በካፍር ላይ አትወጅብ ማለት بحيث لا يطالب بأدائها كفلا ይባል ከሃዲ የሆነ ሰው እንደሚታወቀው ዘካ የሚሰበስቡ ሰዎች በነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ጊዜ ይላኩ ነበር በተለያዩ ሀገሮች ላይ ማለት ነው ዘካ አምጡ ብለው የሚጠይቁት ሙስሊሞችን እንጂ ከሃዲዎችን አይጠይቋቸው ነበር በወቅቱ ማለት ነው እንጂ አይቀጡም ማለት አይደለም ዘካ ባለመስጠታቸው ይቀጣሉ የቂያማ ቀን ከሃዲያኖች ነገር ግን ዘካ የምትወጅበው በሙስሊም ነው በሙስሊም ሰው ላይ ነው ማለት ሁለተኛው ሙስሊም ሆነ አለበት ነው ሶስተኛው امتلاك نصاب መጠን የሚባል ነገር አለ አንድ ገንዘብ ዘካ ይወጅበት ዘንድ የተቀመጠለት የሆነ መጠን አለ ያን መጠኑን نعم የሚቆጣጠር መሆን አለበት የመለከ መሆን አለበት ማለት ነው يعني قدر معلوم من المال ከገንዘብ መጠን ተቀምጧል ከወርቅ መጠን አለው ከብር መጠን አለው ከእንስሳዎች መጠን አለው ከሚመረቱ እህሎች መጠን አለው ነጋዴዎች ከሸቀጣቸው መጠን አለው ይሄንን መምለክ አለበት ነው ኒሳው ይባላል ሶስተኛው ሸርጥ ነው አራተኛው ሸርጥ استقرار الملكيه بأن لا يتعلق بها حق غيره
نعم فلا زكاة في مال لم تستقر ملكيته كدين الكتابة لو سالي عندي باريا على نعم ገንዘብ ከፍለህ ራስህን ነፃ አድርግ ተባለ ራስህን ነፃ አውጣ ተባለ ይህ ምልክያው ገንዘቡ እስትቅራር የለው የሌላ ሰው ሐቅ አለበትና ማለት ነው نعم مكاتب የሆነ ሰው يملك تعجيز نفسه ويمتنع من الأداء عند ገንዘብ አንተ ጋር እስትቅራር ያለው መሆን አለበት ነው እስትቅራር ያለው መሆን አለበት አንተ ጋር የተረጋገጠ መሆን አለበት የሌላ ሰው ሐቅ ያለበት መሆን የለም ነው የሌላ ሰው ሐቅ ካለበት ያንተ አይደለም ማለት ነው ያንተ አይደለም استقرار الملكيه ይላል ቢአላ يتعلق بها حق غيره የሌላ ሰው ሐቅ ያልተሳሰረበት መሆን አለበት ማለት ነው ገንዘቡ ማለት ነው አምስተኛው ሙዱይ الحول على المال በገንዘቡ ላይ አንድ አመት መሙላት አለበት አንድ አመት መሙላት አለበት ምንለው ግን ከመሬት የሚወጡ በቃይ ነገሮች መሆን የለባቸው እነሱ እንደተመረጡ ነው አንድ አመት መሙላት አለበት ተብሎ ሸርጥ የሚደረገው ብርና ወጥን በተመለከተ እንዲሁም ደግሞ ማሽያ በተመለከተ ከብቶችን እንስሳዎችን በተመለከተ ወዑሩድ التجارة በተመለከተ ሸቀጥን በተመለከተ ማለት ነው ይሄ አንድ አመት መሙላት አለበት አንድ አመት ሞላል አሊያ ከመሬት የሚወጡ ነገሮች አመት ሸርጥ አይደለም አመት አይጠበቅም ማለት ነው እነሱ ማለት ነው እንደተመረተ አንድ ሰው በአመት ሁለት ጊዜ የሚያመርት ከሆነ ባመረተ ቁጥር ሁለት ጊዜ ዘካ ይወጣል ማለት ነው ሁለት ጊዜ ካመረተ ማለት ነው አለኩል ያን እነኚህ አምስት ነገሮች የተሟሉ ከሆነ ዘካ ይወጅባል ከስንት ነገር እነኚህ አምስት መስፈርት ያሟላ በሆነ ሰው ላይ ማለት ነው ከስንት ነገር ከአራት ነገሮች ዘካ ይወጅበታል ወተጅቡ ዘካቱ في اربعه اشياء በአራት ነገሮች ላይ الأول የመጀመሪያው الخارج من الأرض كمريت يميوت أمر الخارج من الأرض كمريت يميوت من الحبوب طراطريوች እህልን ይመስል ማለት እህሎች ጥራጥሬዎችን ይመስል ማለት والثمار እንደውም ደግሞ ፍራፍሬዎች ማለት አይ نعم ጥራጥሬዎች ፍራፍሬዎችን ይመስል ማለት ፍራፍሬዎች እና ጥራጥሬዎች ዘካ ይወጅባቸዋል ዘካ ይወጅባቸዋል حبوب የሚባለው ጥራጥሬ የሚባለው ከልሂንጦት ለምሳሌ ስንዴን ይመስል والشعير ገብስን ይመስል والرز ሩዝን ይመስል ሌሎችም ጥራጥሬ የሚባሉት በአጠቃላይ ማለት ነው እነ ጤፍ በላቸው እነ በቀሎ በላቸው ጥራጥሬ የሆኑ ነገሮች ከመሬት የሚወጡ ዘካ ይወጅባቸዋል والثمار ثماሮችንም ይመስል ثمار የሚባሉት ፍራፍሬ ልክ እንደ ተምር ያለውን ይመስል እንደ ተምርን ይመስል والزبيب ወይንን ይመስል نعم ونحو ما ሌላ من كل ما يكال ويدخر ማለት ነው የሚሰፈር የሆነና ወይደخر ሰዎች ለረጅም ጊዜ ሊያቆዩት የሚችል የሆነ ማለት ነው አይዋ ثمار የሚባለው ከተምሪ እንደ ተምር ያለው አይነት ማለት ነው እንደ ተምርና والزبيب ዘቢብን ወይንን ይመስል ማለት ነው እነኚህ ምን ይባላሉ ثمار ይባላቸዋል እነኚህ ثمار ይባላሉ حبوب የሚባለው ደግሞ ከሸዒሪ እና والحنطة እነኚህን ይመስል ማለት ነው እነዚህ ከመሬት የሚወጡት ዘካ ይወጅባቸዋል ነገር ግን እነኚህ ምን መሆን አለባቸው من كل ما يكال ويدخر ይላል من كل ما يكال የሚሰፈር መሆን አለበት ነው የሚሉት ويدخر ለረጅም ጊዜ ሰዎች ሊያቆዩት የሚችሉት የሆነ ማለት ነው ይሄም ራሱ ኒሷብ አለው ኒሷብ ካን ሞላ ዘካ ይወጅብ ወደስ እንመለከታለን لقول تعالى الله سبحانه وتعالى እንዲህ ብሏልና በእነዚህ ላይ ዘካ የሚወጅበው ማለት ነው ከመሬት የሚወጣ የሆነ ላም ጥራጥሬ እህልን በተመለከተና ወሲማሪ ፍራፍሬዎችን እንደ ተምርና እንደ ወይን ያለውን ይመስል ማለት ነው አላህ እንዲህ ብሏል ያ አዩሃ الذين آمنوا እናንተ ያመናችሁ ሆይ ይላል አንፊቁ ለግሱ ይላል من طيبات ما كسبتم ካፈራችኋቸው መልካሙን ለግሱ من طيبات يعني መልካሙን ما كسبتم ካፈራችሁት ሰርታችሁ ካገኛችሁት ካፈራችሁት መልካሙን ለግሱ ተጨማሪ ومما أخرجنا ካወጣንላችሁም ይላል ለኩም ለናንተ ከዚያ ለናንተ ካወጣንላችሁ من الأرض ከምድር ውስጥ ይላል ከምድር ውስጥ ለናንተ ካወጣንላችሁም ለግሱ በአላህ በሚወደው መንገድ ላይ ወጭ አውጡ ብሎ አላህ عز وجل ተናግሯልና ማለት ነው
الله سبحانه وتعالى يسول جوتشن من الآن أن أنت آماني وشويا أنفقوا لبسوا من طيبات ما كسبتم كافرات شهود سرطاتو كافرات شهود سرطاتو كاغنيات شهود ملكامون لبسوا مطفون يمرطاتو لا تلبسوا مالتنا الله بيودو منجر لاي ملكامون أوطو وبما أخرجنا كاوت أنا لا تهم لكم لن أنت من الأرض كمدر مالتنا كمدر وس لن أنت كاوت أنا لا تهم لبسوا إلى سلسل كمدر يميوتو نجروش حبوبوش رقيوش إهلوشننا ثمار فرافروش عند تمر عند زبيب يالوت زكاة موقات واجبنا وقوله سبحانه كتابين القرآن أنكس عنده وآتوا حقه إلى وآتوا سطوا حقه نعم يزمرون مبت زكاون ملكون الذي وجه درشاتون سكيلا وآتوا سطوا حقه يعني يزمرون نعم يزمراتون أزمرا حق مبت سطوا درشاون ملكون الذي وجه درشاتون سطوا يوم حصاده نعم يتاتد إلت يمتاتد إلت بمتاتدበት ጊዜ نعم አጭዳችሁ ምርቱና ገለባውን በምትለዩ ጊዜ ገለባው ከተለየ በኋላ ለድሆች ስጡ ይላል يوم حصاده ማለት የታጨዱ እለት ማለት ነው ለድሆች ሐቁን ያመንደው ያበቀላችሁትን ወይም ደግሞ ያዘመራችሁትን አዝመራ ለድሆች ድርሻቸውን ስጡ መቼ يوم حصاده የሚታጨድ እለት ይላል يعني حق الزرع وهو الزكاة زكاة سلطو سنزل የሚበቅሉ ነገሮች ሲታጨዱ እነዛ የሚበቅሉ ነገሮች የሚሰፈሩ ከሆኑ ሰዎች ሊሰፍራቸው የሚችሉና እንዲሁም ረጅም ጊዜ ሊያቆዩቸው የሚችሉ ከሆኑ نعم ለድሆች ሐቃቸው ይሰጣል ማለት أعظم حقوق المال የገንዘብ ከገንዘብ ጋር ትስስርነት ያላቸው መብቶች እጅግ በጣም የገንዘበው ደግሞ አዘካቱ ዘካ ነው ገንዘባችን ለም ሐቅ አለው መብት አለው አላህ ያስተሳሰረው የሆነ መብት አለው ዋንኛው መብት አዘካቱ ዘካ ነው ይላል وقال النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملكتኛም እንዲህ ብለዋል فيما سقت السماء አሉ ሰማይ ማለትም አይል መጠር ማለት ነው ዝናብ ያጠጣው በሆነው ዝናብ ያጠጣው በሆነው ዝናብ ያጠጣው በሆነው ሰማዕ ማዝቦት የተፈለገው ምንድነው አይል መጠር ማለት ሲማ ሰቀት መጠሩ እንደማለት ዝናብ ያጠጣው በሆነው አውካነ ወይም ከሆነ አፈሪየን በቦይ የሚጠጣ ከሆነ ማለት ነው በቦይ የሚጠጣ የሆነ يعني አፈሪ የሚባለው ما يسقى بالسيل الجاري ማለት ነው ፈሳሽ በሆነ ውሃ በቦይ መልክ የሚጠጣ ከሆነ አዝመራው ማለት ነው አልዑሽሩ አንድ አስረኛ መስጠት አለባችሁ ይሄ አንድ አስረኛ ምን ይባላል ይሄ ኒሷብ ይባላል ማለት ኒሷቡ ይባላል ማለት መጠኑ አንድ ገበሬ ለምሳሌ ጤፍ ካመረተ በቀሎ ካመረተ ስንዴ ካመረተ ገብስ ካመረተ ሌሎችም ብቻ የሚሰፈሩና እንዲሁ ደግሞ ረጅም ጊዜ ሰዎች የሚያቆዩአቸው የተለያየ ቦታ አስቀምጠው ረጅም ጊዜ ያቆዩ የሚበባቸው ነገሮች ከሆኑ ማለት ነው በዝናብ እየጠጣ ከበቀለ ማለት ነው ወይም ደግሞ በቦይ ነገር ማለት ነው ቦይ ነው ፈሳሽ አለ በዛ ነዓም ይጠጣል ማለት ነው ይሄ ከሆነ አሰርይ ማለት በቦይ በፈሳሽ ውሃ የሚጠጣ ከሆነ ይሄ ዲካም የለበትምና አልዑሽሩ ከሚያመርተው አንድ አስሩን መስጠት አለበት ማለት ነው አንድ አስሩን ለምሳሌ 10 ኩንታል አምርቶ ከሆነ አንዱ ኩንታል የድሆች ነው ማለት ነው 10 ቁና አምርቶ ከሆነ 10 ቁና ያው ቁና 10 ቁና እንኳን መጠን አለው መጠን ሊደርስ አይችልም አለኩልያል 10 ኩንታል እንበል አምርቶ ከሆነ አንድ ኩንታል እንበል ይሄ አልዑሽር ይባላል يعني فيما سقط السماء يميله خبر مقدم ነው فيما سقط السماء او كان عثريا العشر عشر አለበት ይሄ ሙብተዳ ወሙአኸር አንድ አስረኛ መስጠት አለበት وفيما سقي የተጠጣ በሆነ አዝመራ ደግሞ بالنضح በመርጨት ማለት ነው እሱ የረጨ የሆነ ባልዲ ነገር ይዞ ከውሃ እየቀዳ እየረጨ የሚያጠጣው ከሆነ ወይም በእንስሳ ሊሆን ይችላል የሚያጠጣው ማለት ነው እየቀዳ ማለት ነው على كل حال وفيما سقي ይሄው ዲካም አለበት ማለት ነው የተጠጣ ከሆነ በቃይ አዝመራ ማለት ነው بالنضح በመርጨት
نصف العشر ياند أسرنيا قماش واجب يونبتال يعني ما سوكيه من الأبار كبقوال يوطال يا تايتلال أو بالثانية وين بجمل بتلاقي إنسان يا تايتلال إلا لو لثقل أي نعم المؤونة كبرت لالو بتام سلمي لكم مالتنو الزوجة علي يا نداسرنو قماش تدرجلت 10 كنتال أمرتو كهونا بزملك كبقوال وها يقدا ياتتا 10 كنتال مثالي قبس أمرة النبت إيه عندي كنتال سايون ياندي كنتال قماشي 10 كنتال نو ياتوالو عشر علومات كاسر عندنا مالك يعني عند 10 مالك طيب الزلاي عند 10 سايون የሚሰጠው ያንድ 10 ግማሹን ያንድ ኩንታል ግማሽ ይሰጣል የቀድሙ በዝናው ነው የሰጠው እንደውም ደግሞ በቦይ ነገር ነው የሰጠው ዲካም የለውም ይሄ ግን እየረጨ ነው በእጁ ውሃ እየቀዳ ወይም በተለያየ ነገር እየተንገላታ ከሆነ የዑሽሩ ያንድ 10 ግማሽ ይወጅበታል ለዲሃ ይሰጣል ነው رواه البخاري امام البخاري የዘገቡት የሆነ ሐዲስ ማለት ነው امام البخاري የዘገቡት የሆነ حديث مالتنا ولا تجب الزكاة فيه ينبت ملكة الزكاة قدتات ونمالو حتى يبلغ استدرس درس نصابا متنا له متنو اسكم درس درس وهو يزر يطراطري يبقى اي نقروش كمريت يميوت يونو طراطريوچنا فرافريوچ بتملكة نصابه 5 أوسق 5 أوسق نوال 5 قلنا مالتنا ايه قلنا የሚባለው አንድ ወስቅ የሚባለው በነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ቁና 60 ቁና 5 أوسق من الحبوب والثمار ከጥራጥሬዎችና ከፍራፍሬዎች እንደ ተምር እንደ ዘይብ ያሉ ጥራጥሬዎች ረጅም ጊዜ የሚቆዩ ይሆኑት ማለት ነው እነሱ 5 أوسق መሆን አለበታል ኒሳው የሚሞላው አንድ ወስቅ የሚባለው 60 صاعا 60 ቁና ነው አንዱ አሁን 5 እየተባለ ያለው ስለዚህ فخمسة أوسق 5 أوسق نصاب زكاة የዘካት نصاب ደርሷል ማለት ነው ይሄ በአጠቃላይ ምን ይሆናል ማለት ነው 300 صاع 300 ቁና ይሆናል ማለት ነው 300 ቁና ይሆናል ማለት ለምን ወስቅ ይባላል 60 صاع በማን ግን بالصاع النبوي በነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ቁና በነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ቁና አንድ ወስቅ የሚባለው ሼኹ ወደፊት እንደሚነግሩን 60 ቁና ነው ስለዚህ 5 أوسق መሆን አለበታል والوسق ይላሉ الشيخ ابن عثيمين رحمه الله تعالى وسق የሚባለው 60 صاعا 60 ቁና ነው بصاع النبي صلى الله عليه وسلم በነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ቁና ማለት فيكون ይሆናል አሉ النصاب نصاب የሆነ በአጠቃላይ 300 صاع 300 ቁና ይሆናል بصاع النبي صلى الله عليه وسلم በነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ቁና ማለት ምክንያቱም 60 በ5 ማባዛት ማለት ነው 60 በ5 ስናባዛው 300 ነው የሚሆነው 300 በነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ቁና ያ መረተ የሆነ ኒሳብ መጠን ደርሷል ዘካ ይወጅበታል በአመትም ይሁን የሚደርስለት በ6 ወርም ይሁን በ3 ወርም ይሁን ይሄ ገደብ የለውም እንዳመረተ ብቻ ነው ለምን يوم حصاده ነው በሚታጨድና በሚወቃ ጊዜ ብቻ ነው አመት ሙሉ አይባልም እንዳለው ማለት ብቻ ግን ኒሳቡ በ5 أوسق መሙላት አለበት 5 أوسق ማለት በነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ቁና 300 ቁና ማለት 300 ቁና ወይም መካከለኛ በሆነ ሰው እፍኝ 4 እፍኝ መሆን አለበት መካከለኛ በሆነ ሰው እፍኝ በጣም ረጅም ሳይሆን ወይም ደግሞ በጣም አጭር ሳይሆን አለኩልያን መካከለኛ በሆነ ሰው እፍኝ 4 እፍኝ መሆን አለበት 4 እፍኝ አንድ ቁና ነው ማለት ነው አንድ ቁና ነው ማለት ነው أربعة حفنات ይላል 4 ጊዜ የሚዘገነው ማለት ነው ይሄ የነብዩ አለይሂ ሰላቱ ሰላም አንዱ ቁና ይሆናል ማለት ነው الشيخ ابن عثيمين رحمه الله تعالى قالوا الذي يا إلهو تبلغ يمتدرس ستون زينته ميزانه ማለት ነው ዘመናዊ በሆነ መለኪያ ማለት ነው بالبر الجيد ጥሩ በሆነው ስንዴ ጥራት ያለው በሆነ ስንዴ ሚዛኑ የሚደርስ ሲሆን 2040 جراما 2040 جراما
2040 ግራም ማለት 2040 ግራም ይደርሳል አያቱት 2040 ግራም ይደርሳል ማን ቁናው ማለት ቁናው ነው እየተነገረ ያለው ቁናው ማለት يعني አንዷ ቁና በነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም እቺ አራት እፍኝ የምትባለው الذي تبلغ زينته بالبر الجيد ጥሩ በሆነ ስንዴ ማለት ነው الذي ما هي صاع النبي صلى الله عليه وسلم قلنا تبلغ زينته ميزانه يمدرس ሲሆን بالبر الجيد ጥሩ በሆነ ስንዴ 2040 ግራምን 2040 ግራም ማለት 2040 ግራም ይደርሳል ማለት ነው أي كيلوين مال أي كيلوين وخمسي 20 كيلو إلى 2 كيلو وخمسي 20 كيلو يعني كيلو 10 2 خمسوች በጥቅሉ የሚሉት أي كيلوين و40 جرام ነው 2 كيلو ከ40 جرام ነው ሌሎች ዑለማዎች እንደሚያስቀምጡት ማለት ነው و40 ግራም ነው የሚሉት ምክንያቱም ይሄ 2040 ግራሙ ማለት ነው 1000 ነው 1 ኪሎ የሚባለው እና ማለት 1000 ግራም 1 ኪሎ ይባላል 1000 ግራም 1 ኪሎ ስለዚህ 2 ኪሎ ምን ብለዋል 2040 ግራም ብለዋል 2040 ግራም ማለት 2 ኪሎ ከ40 ግራም ማለት ነው እሳቸው ግን ምናሉት ወኹሙሰይ 20 ኪሎ ያን ኪሎ 20 ሁለት ኹሙሶቹ ያው ሁለት ኹሙሶቹ ማለታቸው የፈለጉት ቦታ ምንድነው 40 ግራም ማለት ነው فتكون ትሆናለች ዚነቱ ኒሳቢ በአጠቃላይ አንድ ቁና የነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ቁና 2 ኪሎ ከ40 ግራም ኮን ለዚህ ነው ዑለማዎች የነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ቁና 3 ኪሎ ይሁን በወቅታችን የሚሉት ማለት ነው ለጥንቃቄው ማለት አሁን አሸይኽ ኢብኑ ዑሰይሚን 2 ኪሎና ከ40 ግራም ያደረጉት ነው فتكون زينة النصاب በአጠቃላይ ግን የኒሳቡ ይሄ 5 አውሱቅ 300 ቁና ያለው ማለት ነው የሱ የኒሳቡ ዚናው ሚዛኑ ይሆናል بالبر الجيد ጥራት ያለው በሆነ ስንዴ 612 ኪሎ ይላል 612 ኪሎ 612 ማለት 612 ኪሎ ይሆናል 612 ይሆናል ማለት በዘመናችን ማለት ነው ይሄንን አንድ ገበሬ ካመረተ 612 نعم ኪሎ ካመረተ ዘካ ይወጅበታል እንዳመረተ ማለት ነው አመት ሙሉ አይባል እንዳመረተ ማለት በ6 ወር የሚሆን በ5 ወር የሚሆን በ5 ጊዜ 4 ጊዜ 2 ጊዜ ሊያመርት ይችላል አንድ ጊዜ ብቻ ሊያመርት ይችላል እንዳመረተ ብቻ فتكون زينة النصاب بالبر الجيد 612 كيلو 612 كيلو ይሆናል ይሄ 5 አውሱቅ የሚባለው ወይም በነብዩ አለይሂ ሰላም ቁና 300 ቁና የሚባለው ማለት ይሄን ያመረተ ሰው ዘካ ይወጅበታል በወቅታችን 612 ማለት ነው 612 نعم ኪሎ ካመረተ ጤፍ ሊሆን ይችላል ባቂላ ሊሆን ይችላል ስንዴ ሊሆን ይችላል ገብስ ሊሆን ይችላል ተምር ሊሆን ይችላል ዘቢብ ሊሆን ይችላል የደረቀው ወይን ማለት ነው 612 ምን ብቻ ولا زكاه فيما دونها ከዚህ በታች ግን የሚያመርት ከሆነ የለበትም ለምሳሌ በነብዩ አለይሂ ሰላም ቁና ሲለካ 100 ቁና ብቻ ሆነ ያመረተ ማለት ነው ወይም ደግሞ ወደ ግራም ስንመጣ 400 ወደ ኪሎ ስንመጣ 400 ኪሎ ብቻ ሆነ ማለት ነው 500 ኪሎ ብቻ ሆነ ማለት ነው አልሞላም 600 ማለት ነው ዘካ የለበትም ነው طيب ይሄን ይሳቡ መጠኑ ይሄ ከሆነ وكتاب الزكاة የዘካ መጠኑ ደግሞ فيها በዚህ ማለት ነው العشر አንድ አስረኛ ካሚለን ሙሉ ሲሆን ማለት ሳይቀነስ አንድ አስረኛ ማለት ነው እንግዲህ አንድ ማነው አንድ 5 አውሱቅ ያመረተ 5 ዳውላ ይሄ እንደ አውሱቅ የሚለው እንደ ዳውላ ይሉታል ይሄን ያመረተ የሆነ ሰው ለምሳሌ 612
ኪሎ አመረተ ማለት ነው የ612 አንድ አስረኛውን ለድሃ ይሰጣል ማለት ነው ለ10 አካፍሎ አንድ አስረኛውን ለድሃ ይሰጣል ማለት ነው በጣም ቀላል ነው ካሚለን ሙሉ ይሰጣል ፊማሱቅ ግን ቢዱን ይኩልፋ ያለምንም ዲካምና ጣጣም የጠጣ ከሆነ ማለት ነው የአዝመራው ያለምንም ዲካምና ያለምንም ጣጣ በዝናብ የጠጣ ከሆነ ወይም ደግሞ በቦይ በፈሳሽ መልክ የጠጣ ከሆነ ማለት ነው ወንስሁ ያን የዑሽሩ ግማሽ ደግሞ አለበት ማለት ነው የዑሽሩ ግማሽ አለበት ፊማሱቅ ቢኩልፈቲን በዲካምና በጣጣ የጠጣ ከሆነ ማለት ነው ለምሳሌ አንድ ሰው 612 ኪሎ አመረተ እንበል ግን ውሃ እያጠጣ ነው ከጉድጓድ እየቀዳ ምን ያለ እየደከመን ያለው የ612 አንድ አስረኛውን ግማሹን ነው ማለት ነው አንድ አስረኛውን ግማሹን ማለት ነው አንድ አስረኛውን ግማሹን ነው ማለት ነው ዲካም ካለበት ወላ ተጅቡ ዘካቱ ዘካት ግዴታቱንም ፊልፈዋኪ ፍራፍሬዎችን በተመለከተ ፍራፍሬዎች ማለት እነኚህ እሸት ማለት ነው እሸቶችን በተመለከተ ለምን እነኚህ እሸቶች ረጅም ጊዜ ሊቆዩ አይደለም እና ማለት እሸቶችን በተመለከተ ፏኪ እሸቶችን በተመለከተ ፍራፍሬዎችን በተመለከተ እሸት የሆኑ ፍራፍሬዎችን በተመለከተ ማለት ነው والخضروات ቅጠላ ቅጠልን በተመለከተ ቅጠላ ቅጠል አትክልትን በተመለከተ نعم والبطيخ بطيخن በተመለከተ ዘካ የለበትም ነው ዘካ የለበትም بطيخن በተመለከተ نعم እንደው ደግሞ بطيخن በተመለከተ ቅጠላ ቅጠልን አትክልትን በተመለከተ ፍራፍሬ ማለት እሸት የሆነ ፍራፍሬን በተመለከተ نعم የለበትም ነው بطيخن እንደዛ ونحوها ሌላ ማለት ነው ይሄ የለበትም ነው እነኚህ ምን ናቸው ማላዩ ካሉ ወላዩ ደኸር ማለት ነው ሊሰፈር የማይችል ሰዎች እዲኻር ረጅም ጊዜ ሊያቆዩት የማይችል የሆነ ማለት ነው ዘካ የለበትም ቱፋህን ይመስል ለምሳሌ ሩማንን ይመስል ሌላም እንደ ሶምን ይመስል እርጥቡ ሶም ይባላል ማለት ነው በሶል ሽንኩርትን ይመስል ጀዘርን ይመስል ቂጣ እንግባን ይመስል እነ ኺያርን ይመስል እነ ባድንጃን ይመስል ብዙም ያቀርባቸዋል እነኚህ በአጠቃላይ ኹድራዋት የሚባሉት ፈዋኪ እሸታቸውና ቅጠላ ቅጠል አትክልት የሚባሉት እነዚህ ዘካ የለባቸውም ነው لقول عمر رضي الله عنه عمر እንዲህ ብለዋልና ማለት ነው عمر رضي الله عنه እንዲህ ብለዋልና ምን ብለዋል عمر لقول عمر رضي الله عنه ليس في الخضروات قتلا قتلن بتملكته صدقه زكاه يلم بلو تناغروا ማለት ነው وقول علي رضي الله عنه علي من ብለዋልና ليس في التفاح ايو تفاحን በተመለከተ አፕል ማለት ነው تفاحን በተመለከተ የለም وما اشبه እሱን መሰል የሆነ ነገር صدقه የለም ብለዋልና ማለት ዘካ የለበትም ብለዋል ولانها ተጨማሪ ليست አይደለችምና بحب حب አይደለም ጥራጥሬ አይደለም ይሄን አይነት አይደለም ወላ ሰመሪም እንደ ፍራፍሬ እንደ ተምርና እንደ ዘቢብም አይደለም እነማት ላኪን ነገር ግን اذا باعها بدراهم ይሄንን ተጠላቀጠሉን ወይም ደግሞ እሸት የሆነውን ፍራፍሬውን ማለት ነው እንደ ሽንኩርት ያለውን እንደ ሩማን ያለውን እንደ ቱፋህ ያለውን እንደ ጀዘር ያለውን እንደ ቢጢስ ቂጣ ኺያር ባድንጃን እነኚህ ተሸጣቸው ነጋዴ ሆኖ ማለት ነው የሚሸጥ ከሆነ ወይም ገበሬ ሆኖ እያመረተ ይሸጣል ወይም ነጋዴ እየገዛ ይሸጣል ማለት ነው لكن إذا باعها بدراهم ببر كشطاچو ግን وحل الحول عامت كمولا ማለት على ثمنها يعني برون شطውና ብሩን አስቀመጠው ለምን ነገር ሳይወጣ አመት ሞላ ففي زكاه زكاه አለበት ለምሳሌ አንድ ሰው በጎመን ይነግዳል እንበል በሽንኩርት ይነግዳል በቱፋህ ይነግዳል እንበል በኺያር ይነግዳል እንበል ይሄ ሰው ብሩን ማለት ነው ከሸጠው በኋላ ብሩን አስቀምጦት አመት ከሞላው ብሩ نعم በዋጋው ላይ ዘካ ይወጅበታል እንጂ በምድር ባበቀለችው ነገር ሲባል ሑቡብና ሲማር ብቻ መሆን አለበት ጥራጥሬ እህልና ፍራፍሬዎች እንደ ተምርና እንደ ዘቢብ የሚሰፈር ረጅም ጊዜ የሚቆይ መሆን አለበት ነው አማ ይሄ ፈዋኪ የሚባለው ነገር እሸት ነገር ፍራፍሬ ኹድራዋት ቅጠላ ቅጠል አትክልት የሚባለው ነገር እንደነብቲ ኺያለ نعم እነኚህ لا يكالوا ما يسفروا هنا ولا يدخروا ረጅም ጊዜ የማይቆዩ ሆኖ እነ ሙዝን ይመስል ማለት ነው እነ ቱፋ እነ ብርቱካን ይመስል
እነ ትርንጎ ይመስል እነ ዘይቱንን ይመስል እነኚህ በአጠቃላይ ዘካ የለባቸውም ለምን ረጅም ጊዜ መቆየታቸው ይበላሻሉና ማለት ነው ነገር ግን እነሱን የሚሸጥ ከሆነ ገበሬው ወይም ደግሞ ነጋዴ ከገበሬው እየገዛ የሚሸጥ ከሆነ ያንን ብሩን ካስቀመጠው አመት ከሞላው نعم ዘካ ይወጅበታል ያው ብሩ ላይ ብሩ መጠኑ ስንት ነው ወደዚህ የምናየው ያው 200 ድርሃም ሲሆን ማለት ነው ድርሃም በተመለከተ ወይም ወርቅ 85 جرام يمنه ولا نملكتالن يكتفي بهذا المقدار والله أعلم هذا والله أعلم وصلى الله وسلم على نبينا محمد